آخرت کم دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبوت او دا رسالت او دا غی دا ختم نبوت دا عالم آخرت دا قیامت نفس چکم عالم شروع کی اگد حدیث دے دا بخاری شریف حدیث دا شفاعت ورتوی چہ دا قیامت مورز باندے با میدان حشر کے دا خلق پا انتظار دیر زیاد تنگ شی دیر زیاد بتنگ شی خلق بستڑی شی چگی سوری با وقی چی سوکو جہنم دا دلاشو کچھ حساب کتابو شی و فیصلو شی تا انتظار با خلقو تا دیر گران شی اللہ دے دا سختی پا مونگ باندے آسان نکی نو بیا با دا دے انسانانو یو جرگا جوڑ شی او دا جرگا با حضرت آدم علیہ السلام تلاڑ شی چی تزمون نیکے تا ولنی انسانے تا دا اللہ پاک ولنی پیغمبرے اللہ تا سوالو کا چی حساب کتاب شروع شی و فیصلو شی مخلوق میں انتظار دیر زیاد تنگ شوے دے حضرت آدم علیہ السلام با انکارو کی نند اللہ قہر و غضب دیر زیاد تے زدہ جرعت نشم کولے بیا بدا جرگا حضرت نوح علیہ السلام تراشی حضرت ابراہیم علیہ السلام تبراشی حضرت موسیٰ علیہ السلام تبراشی آخرہ کے جدا خلق ستڑشنو حضرت عیسیٰ علیہ السلام تبراشی حضرت عیسیٰ علیہ السلام با منکارو کی چنند اللہ دا قہر و غضب با اڑان دے زم جرعت نشم کولے البتہ دے خلق تبوئی چہ تاسو دے میدان حشر کے اگر زیدے او دیر زیاد ستڑشوے نزو تاسو تا یو آخری دربار خیم یو آخری شخصیت در تخیم اغل لارشے انشاءاللہ دا اغی دربار نبتاسو بے نوانو واپس کے گے اذهبوا الى غیری اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم مانا پس چکم پیغمبر دے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اغل لارشے دا خلق براشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم او تبوئی یا محمد صلی اللہ علیہ وسلم انت رسول اللہ و خاتم الانبیاء تدا اللہ برحق و رشدون و آخری پیغمبرے مخلوق دیر تنگ شوے دے اللہ تسوالو کا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چیزا بدا عرش پخوا کے پس سجدہ باندے پریوزم او پدا سے ناشنا الفاظو کے بدا اقبل محبوب رب رحمد و ثنا بیان کم چیدہ اللہ رحمت مپجوش کے راشی اور رب العالمین بہو فرمائی یا محمد صلی اللہ علیہ وسلم ارفع رأسکا سر مبارک دی اچت کا تا خودے رو سجدہ اکڑا اور زمان دے دیر زیاد حمد و ثنا بیان کر تو سویل غوارے درخواست کا وچے زی قبول کم تو چے سوے زبے منم بیا با رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ کا دربار کے درخواستو کی اے اللہ مخلوق دیر تنگ شوے دے حساب کتاب شروع کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا شفاعت باندے با اللہ پاک دا مخلوق بمیز کے حساب کتاب شروع کی دیتا شفاعت کبرا ویا مقام دا شفاعت کبرا دا دے چدا دا طول امتونو دا پارا دے او دیتا مقام محمودم ویلی شوی دی زکا دا دینا پس با ہر طرفنا دا جزاک اللہ آوازون شی و خلق با رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنو صفت شروع کی پا میدان دا حشر کی ہر طرفنا با سنو صفت شروع شی نگورا عالم آخرت کم دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبوت او دا رسالت او دا غی دا ختم نبوت تذکرشتا اللہ پاک دے دا عقیدہ زمونگا استاسو ضرورو تا کوزکی او دا عقیدہ باندے دے اللہ ملتا جن دا مرگ نصیبو گرزی او دا مبارک عقیدہ دا تحفظ دا پارا دا مبارک عقیدہ دا خدمت دا پارا دے اللہ پاک منگا تاسو تا دا محنت توفیق نصیبو گرزی عالم آخرت کم دا رسول اللہ